کہ 1 کروڑ کئی لکھ جنازے وچ لوگ شریک ہویا ہووے۔ یار، ایندی وجہ کیا ہے؟ او دنیا کیوں دوڑ دوڑ کے ڳئی ہے، غیر ملکاں وچوں آئی ہے؟ فرمایا، ات واسطے کہ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں۔ ہائے ہائے، کی محمد سے وفا، جئیں نبی نال محبت لا کے ݙکھائی اے، ناموس رسالت دی غیرت سینے وچ پا کے ݙکھائی اے۔ یارو، اتھے خادم رضوی عالم ہا، ٻیٹھے ہو چلے ڳئے ہو؟ خادم رضوی تاں عالم ہا۔ میں پچھدا، ممتاز قادری کون ہا؟ غازی علم الدین شہید کون ہا؟ کوئی سید نہ ہا، کوئی پیر نہ ہا۔ خدا دی قسم ہے، جئیں نبی نال محبت لائی اے، نبی دی شریعت دی پہرے داری کیتی ہے، شریعت دا غدار نہیں بݨیا۔ خدا دی قسم ہے، مقام کیا پاتس۔ غازی علم الدین توڑے مزدور ہا، کمبھار ہے، اعواݨ ہے۔ بھئی یارو، پروردگار نے ذاتاں نہیں پچھیاں۔ ہاں، عزت، عظمت، شان، شرافت، رب دیاں ݙتیاں ݙاتاں، جیکوں ݙیوے مولا سائیں، کھڑ نہ پچھے ذاتاں۔ توں ذات دا کون تھیندیں، اعواݨ ہئیں، کمبھار ہئیں، توں ذات دا کون ہئیں؟ نہیں، پروردگار نے ݙٹھے کہ میرے یار دا غلام جو ہے، میرے محبوب دے عزت دا پہرے دار جو ہے۔ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں۔ ارے دنیا ہی ساری تیری ہے، اے دنیا کیا چیز ہے؟ لوح و قلم تیرے ہیں۔ رب دا تقدیراں ہی بدل ٻیٹھا۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ اڄ دا اے ادارہ ݙیکھ کے بڑا دل خوش ہوئے۔ میں مبارکباد پیش کریساں تمام آوݨ والے کوں، ول وی مبارکباد پیش کریساں۔ یارو ݙیکھو نا، فیکٹری بݨدی ہے، کوئی کم وی کہیں کولوں بندہ کریندے نا، ہوں استاد کنے ویسی، لوہار دا کم کریسی، لوہار کول ویسی، کپڑا گھنسی، کپڑے والی فیکٹری کول ویسی۔ ایویں نا بھائی؟ پر فیکٹریاں دے اپݨے اپݨے ہک قانون ہن۔ اے او فیکٹری ہے جیڑھا اللہ رسول نال ملیسی۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ اے او فیکٹری تیار ہو رہی ہے، اے او فیکٹری قائم ہوئی ہے جیڑھا اللہ رسول نال ملیسی۔ یارو، جتھوں نبی دی محبت ملسی۔ مدارس ٻئے وی ہن۔ میں آہدا رہنا، یار، اگر اپݨے ٻچے کوں نیک بݨاوݨی، اپݨی قبر حشر سوہݨی کرنی، اپݨے ٻچے کوں اوں ادارے وچ پڑھایا کر، جیڑھے ادارے وچ اللہ رسول دی محبت ہووے۔ میں آپ نہ ڳالھ کریساں، ذرا اپݨے عقیدے کوں مضبوط کر۔ آکھیسی فلاں مدرسے دے اندر قاری پڑھاوݨ والا بہترین ہے۔ میں کہ یار، بے شک بہترین ہے، لیکن اے ݙسا پڑھیندا کیوں پئیں؟ آکھیسی ات واسطے تاکہ مروں جو سہی کوئی دعا منگݨ والا تے ہووے نا، کوئی فاتحہ پڑھݨ والا تے ہووے۔ میں کہ یار، جیڑھے مدرسے دے اندر داخل کرائی کھڑیں، ذرا ݙیکھ تے سہی، دعا دے قائل وی ہن؟ کیا فاتحے دے قائل وی ہن؟ اے نبی دے غلامو، میرے پیارے محبوب نے فرمایا، سݨیا وا نبی دا فرمان۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے، یار کیڑھی ڳالھ ہے جیڑھے میرے پیارے محبوب نے تربیت نہیں فرمائی؟ اصحاب نے نبی کول نہیں پچھیا، میرے پیارے محبوب نے ٻچے دے بارے وی تربیت فرمائی ہے۔ فرمایا، سݨیا وا، اے نبی دے غلامو، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے میرا کلمہ پڑھݨ والا، اے میرا غلام، میرے نال محبت رکھݨ والا۔ پیارے محبوب نے فرمایا، أدبوا أولادكم ثلاث خصال۔ فرمایا، اپݨی اولاد کوں ترے عادتاں سکھا، ترے چیزاں سکھا۔ میرے نبی نے فرمایا، میں نبی ضامن ہاں کہ مردے دم تک گمراہ نہ تھیسیا، بے ادب نہ بݨسیا، گمراہ نہ تھیسیا۔ یا رسول اللہ، کیڑھیاں ترے عادتاں؟ حکم تے فرما۔ اے نبی دے غلامو، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، سب توں پہلے جب تیرا ٻچہ چلݨ جوڳا تھیندے، ٻولݨ جوڳا تھیندے، میرے پیارے محبوب نے فرمایا، اپݨے ٻچے کوں میں نبی دی محبت سکھا۔ أدبوا أولادكم ثلاث خصال۔ فرمایا، حب نبيكم۔ سݨدے ٻیٹھے ہو؟ تھکے ضرور ٻیٹھے ہو، میکوں لڳدے۔ حب نبيكم، فرمایا کہ میں نبی دی محبت اوندے سینے وچ پا۔ یا رسول اللہ، محبت تیرے محبوب دی اوندے سینے وچ پا گھنوں۔ ول ٻیا کیا حکم ہے؟ اے نبی دے غلامو، ایویں محبت نہیں کہ اتوں ڈھاوݨی ہے، آ کے ذہن وچ محبت آ ونڄݨی ہے۔ اگر نبی دی محبت ݙیوݨی ہے نا ٻچے دے ذہن وچ، ٻچیاں دے دلاں دے اندر، جب چھوٹا ٻچہ چلݨ والا تھیوے نا، مدینے دو رخ چا کرا۔ اے میرا ٻچہ، ساݙا مٹھا محبوب مدینے دی طرف، پیارے محبوب دا روضہ مدینے دی طرف، پیارے محبوب دی ذات تے پڑھ، الصلاة والسلام عليك يا رسول الله۔ جیلے تیرا چھوٹا چھوٹا ٻچہ توتلی توتلی زبان نال نبی دی ذات تے درود و سلام کھڑا پڑھدا ہوسی، خدا دی قسم، رحمت دے فرشتے رحمتاں کھڑے وچھیندے ہوسن۔ کیوں بھئی، یقین ہے کائنا؟ میرے پیارے محبوب نے فرمایا، سب توں پہلے حب نبيكم، میں نبی دی محبت اوندے سینے وچ پا۔ پیارے محبوب نے فرمایا، ݙوجھی ڳالھ، وحب أهل بيتي، فرمایا کہ میرے اہل بیت دی محبت وی اوندے سینے وچ پا۔ اے نہ ہووے وݙا ہو کے حسین کوں باغی کھڑا لکھے، وݙا ہو کے حسین کوں باغی لکھ چھوڑے، باغی سمجھے۔ فرمایا، نہیں، نہیں، میرے اہل بیت دی محبت، پنجتن پاک دی محبت وی اوندے سینے وچ ہووے، میرے اہل بیت دی محبت وی اوندے سینے وچ ہووے۔ سبحان اللہ۔ جب اے ݙو چیزاں کامل ہو ونڄن، ݙو چیزاں مکمل ہو ونڄن، میرے پیارے محبوب نے فرمایا، وتلاوة القرآن۔ فرمایا، تریجھے نمبر تے ہے کہ اپݨے ٻچے کوں قرآن پڑھا، قرآن پڑھا۔ یارو، میں تہاݙے کولوں پچھدا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پہلے ݙو چیزاں فرمائے کہ میری محبت، میرے اہل بیت دی محبت۔ یار، پہلے قرآن دا فرما ݙیون ہا، کلام اللہ تو پہلے ہے۔ نبی نے نہیں فرمایا، نبی نے فرمایا پہلے میری محبت، پر فرمایا میرے اہل بیت دی محبت۔ تریجھے مقام تے نبی نے فرمایا قرآن ٻچے کوں پڑھاویں۔ ایندی وجہ کیا ہے کہ نہیں سمجھی؟ درس نبوت دا مقصد کیا ہا؟ ہݨ میں اپݨی ڳالھ تے آواں، یاد رکھے، ات واسطے ہا، نبی فرماوݨ چاہندے ہن، اے میرا غلام، ایویں اکھاں بند کر کے قرآن پڑھاوݨ نہ ونڄیں، جیڑھے مقام تے میری وی محبت ہووے، میرے اہل بیت دی وی محبت ہووے، ہوں مدرسے دے اندر، ہوں مقام تے اپݨے ٻچے کوں قرآن پڑھاویں۔ یارو، اے مدارس کوئی عام ڳالھ نہیں، اے دین دا قلعہ ہن، اے دین دا ستون ہن۔ خدا دی قسم ہے، اس توں عام لوگ نہیں پیدا ہووݨا، عالم دین پیدا ہووݨے، حافظ قرآن پیدا ہووݨے، نبی دے غلاماں نے پیدا ہووݨے۔ دعا کرو اللہ تبارک و تعالیٰ ہمیشہ آباد و شاد رکھن۔ اللہ تبارک و تعالیٰ دن دگنی، رات چگنی ترقیاں عطا فرماون۔ یارو، ایہو علم دا مقام تے ہا۔ اللہ اکبر۔ جیندے بارے میرے پاک نبی نے فرمایا کہ من زار عالما فکأنما زارنی۔ میرے پاک محبوب نے فرمایا، اے میرے غلامو، علم دا اے شان ہے۔ فرمایا، من زار عالما فکأنما زارنی۔ جیڑھا عالم دین، سبحان اللہ، باعمل عالم دین دی زیارت کر گھدی ہے، میرے نبی نے فرمایا، او میں نبی دی زیارت کر گھدی ہے۔ میں حدیث ٻیٹھا سݨیندا، عام ڳالھ نہیں، کوئی اردو دی ڳالھ نہیں سݨا رہیا۔ خدا دی قسم ہے، او مدارس ہن جتھوں علماء پیدا ہووݨے۔ میرے پیارے محبوب نے فرمایا، من زار عالما فکأنما زارنی۔ جیڑھا عالم باعمل دی زیارت کر گھنے، میرے نبی نے فرمایا، ایویں سمجھے میں نبی دی زیارت کر گھدی ہے۔